خاصیت کپشن فرم را دیگر میکنیم. فرم خالی که هم جای با لایحه نو ساخته شده بود نام فرم یک را دارد. این نوشتجات استانداردی را در سرلوح سطر ویژوال بیسیک در وقت ساختن فرم نو صاحب می شود. ба шумо ягон кас мамонат намедиҳад ки он дар чунин ҳолат қарор дошта бошад, аммо дурусттар мешуд агар онро мувофиқи маънои сарлавҳа гузорем. Сарлавҳа ба таври пурра бояд программа привет бошад. Инак сатри сарлавҳаи оинаи формаро дар барномаи привет иваз менамоем. Оинаи формаро ҳамчун ҷоришаванда қабул намоед. Инро аз сарлавҳа ба таври осонӣ ташхис кардан мумкин аст. Сарлавҳаи ҷоришавандаи форма ҷудо карда шудааст. Агар форма ҷудо карда нашуда бошад, нишондоди мушро ба дилхоҳ ҷои форма пахш намоед. Тарзи дигар, оинаи лоиҳаро кушоед. Бо командаи Project Explorer аз менюи View пункти Hello FRM ҷудо намоед ва аз назаргузаронии объект нишонаи View Object-ро ҷудо намоед. Акнун баъди оинаи формаро ҷоришаванда кардан, фармони Properties Window аз менюи View аз хосиятҳои форма ки дар дасти чап ҷойгир аст, Caption-ро интихоб намоед. Дар айни ҳол ин майдон матни форм якро дорад. Ин матнро бо матни программа привет иваз намоед. Ба оинаи форма назар андозед. Навиштаҷоти сатри сарлавҳа дигар шуд. خاصیت چیست؟ کپشن سرلوحه این یکی از خاصیت‌های فرم میباشد. چخیلی که از اوینه پروپرتیز معلوم است، فرم دیگر خاصیت‌های زیادی را صاحب است. خاصیت اوبیکت معین میکند که اوبیکت چطور نمودار میشود. خاصیت کپشن این اوبیکت فرم سطر نوشتجات سرلوحه اوبیکت فرم را معین میکند. خاصیت دیگر نام بک کالر دارد. این خاصیت رنگ زمینه را معین میکند. این خاصیت را با نوبت زیرین دیگر نماید. دانید که آن را فرم آینه جاری شونده است. آینه خاصیت را کشاید یا نمودار کنید. برای این از منوی ویو زیر منوی پراپرتیز ویندو را انتخاب نماید. از روی خاصیت هایی که در طرف راست هست بک کالر را به انتخاب نشانه اقربک انتخاب نماید. اوینه گفتگوی پالیتر پیدا می گردد. با دقت باشید. اوینه از دو вкладка عبارت است. پالیتر به نام پالت و رنگ‌های سیستم به نام سیستم. اوینه در вкладка سیستم کشاده می شود. نشانداد موش را به پالیتر گذاشته این вкладка را انتخاب نماید. در نقشه اول вкладка پالیتر پیدا می گردد. از قفس رنگی به شما پسند بوده را انتخاب کنید. بگذار این رنگی سبز باشد. یکچند مراتبه رنگی فونی فرم را دیگر نماید تا آن وقتی که به شما نتیجه پسند آید. خاصیت نیم فرم را دیگر میکنیم. در زبان ویژوال بیسیک هر یک объект نام یگانه خود را دارا می باشد. نام‌ها در حدود یک объект تکرار نمی شوند. نام объект از خاصیت نیم معین کرده می شوند. وقتی که شما فرم نوی برنامه Hello رو ساختید، ویژوال بیسیک به طور اتوماتیک با خاصیت نیم فرم یک را بخشید. اکنون شما باید او را عوض نمایید. دانید که آینه فرم آینه جاری شونده است. از منوی ویو زیر منوی پراپرتیز ویندو را انتخاب نمایید. و جواب آینه خاصیت ها کشاده می شوند یا اینکه نمایان می شود. آینه خاصیت ها از دو вкладка عبارت می باشد. вкладка با ترتیب الفابتی با ярлыки الفابетик و вкладка از روی کاتگوریا با ярлыки categorized. اگر شما вкладка الفابетик رو انتخاب نمایید، رویخط خاصیت ها از روی الفابت نشان داده می شوند. بغیر از خاصیت name که دائما در اول می ایستد. اگر شما categorized رو انتخاب کنید، خاصیت ها از روی کاتگوریا جا به جا کرده می شوند. از آینه خاصیت ها вкладка الفابетик رو انتخاب نماییم. یکمین در رویخط خاصیت ها خاصیت name پیدا می گردد.
тарафи чапи навиштаҷоти немро интихоб намоед. акнун шумо метавонед ифодаи ин хосиятро иваз намоед. сатри frm helloро дохил намоед. кори иҷрокардамонро сабт менамоем. фармони save project-ро аз менюи файл иҷро мекунем. дар чунин ҳолат visual basic ҳамаи тағйиротҳои кардашударо дар лоиҳаи файл сабт менамояд.